مالب نہ کچار ننے انت ملا کے داوار دا کٹھور ننے تاج خلور امو دیر و مران امو نت شپادی امو بد بختی امو بے مرادی امو شن زنا موش امو لوڈ شیڈنگ امو دیر ٹینکی امو دیر پنڈنگ امو دال دانکو امو چار رخ امو ساداک ملاسا بے دیر بندغ امو لیب لپائی امو لچخ نگولے امو شنز خل